علیکم ناظرین، آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی، وسیب دی آواز۔ آئیے چلتے ہیں ہیڈ لائن کی طرف۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، ہر خبر سب توں پہلے تہاݙے تک۔ اور ناظرین، خبر شامل کرینے جناب سندھ سیوݨ شریف توں۔ سیوݨ شریف دے وچ پولیس دی بربریت، سندھ پولیس دی بربریت کہ سیوݨ شریف سرکار دے عرس مبارک 2021 دے موقع دے اتے آوݨ والے زائرین دے اتے انتہائی تشدد کیتا ڳیا، انتہائی مار پیٹ کیتی ڳئی اور او فوٹیج جھوک ٹی وی نے وصول کر گھدی۔ اور ناظرین، تہاکوں تمام مناظر ݙکھیندے پئے ہیں سیوݨ شریف دے۔ سیوݨ شریف دے وچ آوݨ والے زائرین دے نال انتہائی مشکلات دا سامݨا، انتہائی تشدد دا سامݨا۔ اور ناظرین، حکومت سندھ کوں اور آر پی او سندھ، آئی جی سندھ اور حکومت سندھ کوں اساں گزارش کریندے سے کہ اے کوئی اچھا عمل نہیں۔ اگر مزارات دے اتے کرونا ہے، مزارات دے اتے اے وائرس ہے، تاں ول ایندا پورا پاکستان بند کر ݙیوݨا چاہیدا ہے۔ اے مزارات تے ہک اللہ دے او پیارے ولی ہن کہ جتھاں لوگاں دیاں مراداں پوریاں تھیندیاں ہن، جتھاں لوگاں دیاں مشکلاں آسان تھیندیاں ہن۔ اگر مزارات ہی کرونا توں بچے ہوئے کوئی نہیں، تے ول ݙسو کیڑھی ایسی جگہ ہے؟ مسجداں دے وچ کرونا، اللہ دے پیارے ولیاں دے روضیاں تے کرونا، خانہ کعبہ دے وچ کرونا، نجف دے وچ کرونا، مدینے دے وچ کرونا، یعنی تمام عبادت گاہواں، تمام، مطلب، او جگہ جتھاں کہ لوگاں دیاں مراداں پوریاں تھیندیاں ہن۔ تساں ݙیکھ سڳدے وے کہ پولیس دی بربریت، کہ پولیس دا لاٹھی چارج اور لوگاں دے اتے اتنا ایک تشدد کیتا ڳیا کہ تاریخ دے وچ سیوݨ شریف دے وچ پہلی دفعہ اتنا ایک تشدد کیتا ڳیا ہے۔ اور جھوک ٹی وی ایندی مذمت کریندا ہے، ایں عمل دی مذمت کریندا ہے اور سندھ پولیس نال مطالبہ کریندے سے کہ آیا کیا سیوݨ شریف دے عرس مبارک دے پابندی لاوݨ دے نال کیا تساں لوگاں کوں روک سکسو؟ اے تساں ݙیکھ سکدے ہو تمام مناظر جھوک ٹی وی وسیب دی آواز دے ٹی وی سکرین دے اتے، اور اے فوٹیج اساں وصول کیتی ہے، جھوک ٹی وی نے فوٹیج وصول کیتی ہے۔ تساں ݙیکھ سکدے ہو کہ پولیس کس طریقے نال لوگاں دے اتے تشدد کریندا پئی ہے، پولیس والے کس طریقے نال لاٹھی چارج کریندے پئن، آوݨ والے زائرین دے نال کتنی وݙی زیادتی کیتی ویندی پئی ہے۔ سندھ پولیس دی بربریت اور سندھ حکومت دی بربریت کہ آوݨ والے زائرین دے نال انتہائی مشکلات اور انتہائی لاٹھی چارج کیتا ڳیا۔ اے تساں ݙیکھ سکدے وے کہ لوگ کس طریقے نال بھڄے ودن، لوگ کس طریقے نال مشکلات دے وچ ہن۔ اے سیوݨ شریف دا او مین گیٹ ہے جتھوں انٹری تھیندی ہے۔ اے ناظرین، اے جھوک ٹی وی نے فوٹیج وصول کیتی اور اے تہاکوں ݙکھیندے پئے ہیں کہ پولیس کس طریقے نال لوگاں دے اتے تشدد کریندی پئی ہے، ݙنڈے مریندے پئن۔ پولیس والے کس طریقے نال لوگاں دے اتے تشدد کریندے پئن اور اے تشدد دا واقعہ سیوݨ شریف سخی شہباز قلندر، قلندر لجپال دے روضے دے مناظر ہن۔ تمام مناظر تساں ݙیہدے پئے وے ساݙے ٹی وی سکرین تے۔ اے تمام مناظر ہوں ویلے دے ہن جس ٹائم سندھ پولیس دے لوگاں نے زائرین دے اتے تشدد کیتا، لاٹھی چارج کیتا اور انتہائی مشکلات دا سامݨا ہے۔ ناظرین، اے تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز۔ ان مزارات دا تقدس پامال کیتا ڳیا۔ سندھ پولیس دے طرفوں تشدد کیتا ڳیا اور مزارات دا فائرنگ کرا یار۔ صبر کر، اتھے لڑائی ہوݨی، تینوں اپݨی پئی، توں اپݨی کھلو وی جا۔